کشتگ کوش ءَ مناں لال ءِ شبینگ بوتگ۔ آگاہاں من کہ گشے شپ ہم ابینگ بوتگ۔ موسم انت مست ءُ نہ بنت غم ملارانی خمار۔ سازے چونیں چہ سروز ءَ نوں سرینگ بوتگ۔ شرپداراں، ریڈیو زرگوات مراگش گلگدار ءَ شمئے مہماندار زاہد دشتی ساڑی انت۔ انچو کہ شرپداراں شما سرپد ات کہ انسان ءِ فطرت ءَ شاعری سیادی داری ءُ ہمے وڑا بلوچی ءِ ما اگہ گیدی شاعری ءَ بچاریں تو آئی ءِ ہم راہداری وتی دور ءِ عکاسی ءَ کننت ءُ ہمے وڑا مروچی اگہ ما جدید شاعری یا نوکیں شاعری ءَ بچاریں ءُ آودا ہم مزن نامیں شاعرانی یک مزنیں لڑے کیت انت۔ اشانی تہا اگاں بچاریں عطا شاد، گل خان نصیر، سید ظہور شاہ ہاشمی، مبارک قاضی، منیر مومن ءُ دگہ بازیں لڑے۔ ہمے وڑا شرپداراں مروچیگیں مئے مراگش ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر واجہ بشیر بیدار صاحب ساڑی انت۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وشنام باتے واجہ۔ واجہ بشیر بیدار پجار ءِ محتاج نہ انت۔ بلوچی زبان ءِ نمائندہیں شاعر انت ءُ بلوچی ہما نوکتریں شاعری کہ بندات بوتا، واجہ بشیر بیدار ہمراہ انت ءُ بلوچی زبان ءِ حوالہ، شاعری حوالہ چارگ بیت تو آئی ءِ قد سک مزن انت ءُ بلوچی زبان ءَ آئی ءِ اگاں شعری دپترانی ما لڑا بچاریں، آ ہم باز خوبصورت انت، انچو کہ گوربام انت کہ آ وتی مٹ وت انت کہ 981 ءَ چاپ بوتگ۔ ہمے وڑا عزام کہ آ بلوچ پٹ ءُ پولی انجمن کراچی ءَ 990 ءَ چاپ کتگ۔ ہمے وڑا کریاب بام ءَ چاپ کتگ۔ شرپداراں انچو کہ ماہکان سچکان ادارہ 2014 ءَ بشیر بیدار ءُ آئی ءِ زند ءُ ازم ءِ بابت ءَ واجہ طاہر حکیم ءَ ہم آئی ءِ نبشتانک کتابی شکل ءَ آورتگ ءُ چاپ کتگ انت۔ تو اے دراہیں بلوچ ءِ مڈی انت ءُ بشیر بیدار ءِ شاعری بلوچ ءِ، بلوچستان ءِ براہداری انت ءُ مروچی ما واجہ ءَ گوں ہم نیاد ایں، واجہ ءَ گوں جست کنیں۔ واجہ بندات ءَ مئے شرپداریں اشکنوک زانگ لوٹاں کہ تئی شاعری ءِ حب ءُ واہگ ءُ وتی اے سفر ءِ بابت ءَ چیزے شرپداراں اشکنوکاں سرپدی بدئے۔ واجہ من چونیا در کسانی منا شعر ءُ شاعری ءِ شوق بوتا۔ او سن 60 ءَ تو بگو منی اے شوق و سک دیما شتا۔ او 62 ءَ منی ہیالا منی اولی شعر کہ آ نظمے بوتا، آ نوکیں دور کوئٹہ ءَ چاپ ءُ شنگ بوتا۔ و نوکیں دور آ زمانگا آزات جمالدینی ءَ و عبدالکریم شورش ءَ کشتا۔ نوں چد ءُ پد تمپ ءِ اسکول ءَ کہ ما وانگ ءَ بوتگاں، ما ہر وہد ءَ شعر نبشتہ کتا۔ پدا الس اتکا، آئی ءِ اولی شونکار واجہ امان اللہ گچکی بوتا۔ او منی اولی شعر کہ آ میری ءِ کلات ءِ بارہ ءَ بوتا۔ جی۔ آئی توکا چاپ ءُ شنگ بوتا۔ نوں منی اے حب ءُ اے واہگ چہ یک تبے، یک میلے۔ جی، جی۔ او شاعر ہما مردمے کہ آئی ءَ ہر براہداریں چیز چونی ہر کس ءَ دوست بی۔ جی، جی۔ بلے شاعر آئی ءَ یک دگہ نظریہ ءُ نگاہے ءَ چاری۔ جی۔ شریں بنی آدمی بہ بی، شریں درچکی بہ بی، شریں ندارہی بہ بی، او انچیں بر بی کہ انچیں جاور ءُ انچیں حالت باں کہ آ شاعر ءَ پہ شعر ءِ گوشگ ءِ سرا مجبور کناں۔ نوں من در کسانی منا براہداریں چیز، سپاہداریں چیز، ڈولداریں چیز دوست بوتا۔ او ایشی ءِ پژدرا ہم چیزی یک مردمی ءِ یا شخصی ءِ دست استیں۔ جی واجہ۔ کہ ما در کسانی ءَ یک دومی دوست داشتہ۔ جی۔ و ہر وہدا کہ من ندیستہ، چرآئی ءَ جتا و گستا بوتگاں، منی دل ءَ گوشتہ شعر بگوش۔ و من شعر نبشتہ کتہ۔ نوں پدا ما اتکگاں خضدار ءَ وانگ ءَ۔ اے دور ءَ من باز شعر نبشتہ کتہ۔ ادا ریڈیو ءِ مراگشاں ما اتکیں شالکوٹ ءَ۔ بازیں چیزی نبشتہ کتہ۔ جی۔ نوں ہما شوق انت کہ بزاں تنیگہ انگہ ہست انت۔ جی۔ برجاہ و برقرار انت۔ جی واجہ، چونکہ ماشاءاللہ تئی شاعری انچو خوبصورت انت، بلے تو وتی انداز تئی ہم وشیں، وتی شعراں گوشے، آئی ءَ مئے شرپداریں اشکنوک مجلس ءَ خوبصورت کنگ ءِ واسطہ۔ جی واجہ، تو مرچی گوشدار لے۔ واجہ، شعر چونائی ءَ کوہن و ہچبر نہ بی۔ جی واجہ۔ مردم ایشی ءَ نہ گوشی کہ اے منی کوہنیں شعرے و اے منی نوکیں شعرے، بلے وانوکاں اے شعر سک دوست بوتا۔ جی۔ تو بجن تژن و تو ببند بہتام، تو بجن تژن و تو بہ بند بہتام، پہ گشگ وژنام نہ بیت بدنام۔ واہ۔ مارا درکاریں ماں شپاں لنجیں۔ مارا درکاریں ماں شپاں لنجیں، تئی انارکانی سہری ءِ گوربام۔ واہ۔ تو سرین لنٹان و مناں چکاس۔ تو سرین لنٹان و مناں چکاس۔ تو سرین لنٹان و مناں چکاس، پہ تئی ہر گوانک ءَ جناں صد گام۔ واہ۔ تا نہ بیت نیادے گوں خمار چماں۔ تا نہ بیت نیادے گوں خمار چماں، پہ شراب زردانی نہ روت ہوشام۔ واہ، باز خوبصورت۔ تا نہ بیت نیادے گوں خمار چماں، پہ شراب زردانی نہ روت ہوشام۔ زند پمے امیت ءَ گوزیت زاناں۔ زند پمے امیت ءَ گوزیت زاناں، کد پشیت چلہ و بیت کدی ہزام۔ باز خوبصورت، باز زبردست۔ واجہ انچو کہ تئی شاعری، بلوچی نامداریں گشندہ ہم گوشتگ انت۔ اگاں بچارے تئی شاعری لس بلوچ ءِ دل ءَ ہم یاد انت و اے تئی شاعری ءِ توکا خوبصورتیں خیال انت و لبزیات انت، چہر و شبین انت کہ وتی مٹ وت انت، بلوچستان ءِ درچک و دار بہ باں، بلوچ ءِ دمگ بہ بی و بلوچانی دود بہ باں، باز خوبصورتیں عکاسی ءَ کناں۔ تو چے سرپد بئے کہ یک شاعرے وتی علاقہ، وتی دمگ، وتی راج ءِ یک نمائندگی کت بکن، وتی جذباتاں درشانی بکن و لس مردم ءَ آئی ءِ رسائی بوت کن، اے بابت ءَ اگاں چیزے گوشے؟ واجہ شاعر ہر وہد ءَ گوں وتی چاگرد ءَ ہمگرنچیں۔ جی۔ آ وتی چاگرد ءِ یا حسابے ءَ آدینکیں شاعری۔ شاعر کجام دمگ ءَ ہمگرنچیں، کجام چاگرد ءَ گوں ہمگرنچیں، اودے وشیں ندارہ، اودے کوہ و کور، اودے شکلیں جو و شہجو، اودے مچکدگ، اودے مردم، ہر چیزے کہ شاعر ءِ چم پرا چیزا کپیت، شاعر چرائی ءَ الم ءَ اثرمند بی۔ و آ وتی اے چیزاں گلائیت، اشاں ستا کنت۔ و شاعر کہ وہدے چہ وتی جندے چاگردا کہ جتا بی، من سرپد نباں کہ آ شریں شاعرے گوشگ بی۔ شریں شاعر وتی چاگرد ءِ بزاں آدینکیں، آئی ءِ کہ استیں و مستریں نمائندہ ایں، آئی ءِ پدر و پیداور کنوکیں۔ جی واجہ، باز زبردست۔ لازم شاعر ءِ وتی علاقہ، وتی دمگ، وتی میتگ، آئی ءِ عکاسی ءَ کنت، وتی جذبات ءِ درشانی ءَ کنت۔ و اے دگہ مردم کہ گوشداروک آئی ءَ اشکننت یا واننت، آ ہم وشنود باں۔ تو مئے کلاسیکل شاعری ءِ بابت ءَ چے گوشے کہ آ ہم خوبصورت ایں؟ واجہ بلوچی کلاسیکل شاعری کہ من ونتا، من چرائی ءَ باز اثر زرتا و اثرمند بوتگاں و استاں۔ بلے یک گپے واجہ من گیشینگ لوٹاں کہ نہ بالاچ شاعرے بوتا، نہ شے مرید شاعرے بوتا، نہ چاکر شاعرے بوتا، نہ گوہرام شاعرے بوتا، نہ ہمل ءِ جیئند شاعرے بوتا۔ اے شاعر بوتگاں دگر۔ اشاں شعر گوں ہمے مردماں منسوب کتگاں۔ انچو گوشاں کہ ہمل ءِ دور ءَ یک مردمے بوتا، لہتے گوشی عثمان کلمتی، لہتے گوشی ہوتمان کلمتی۔ اے شعر ہمائی ءَ پر بستگاں۔ و چاکر ءِ دور ءَ، گوہرام ءِ دور ءَ اے جنگ و اشانی ہما جیڑہ کہ بوتگاں، گوشی ہم یک مردمے بوتا، منی ہیال ءَ آئی ءِ نام ملا شوران بوتا۔ ہمائی ءَ گیشتری شعر پر بستگاں۔ نوں باز مردم گوشی بالاچ شاعرے بوتا، و ہمل شاعرے بوتا، شے مرید شاعرے بوتا یا چاکر شاعرے، اے شاعر نہ بوتگاں وت۔ شاعر دگہ مردم بوتگاں۔ پر بستگاں دگہ مردماں شعر، بلے نوں منسوب بوتگاں گوں ہمیشاں۔ نوں باز مردم گوشی کہ وت شاعر بوتگاں، اے وت واجہ شاعر نہ بوتگاں، بلے مئے کوہنیں قدیمی شاعری ءَ کہ تو وانے، آئی ءِ توکا ترا دگہ ہچ چیز نہ رسی۔ پہک و پلگاریں بلوچی، وشیں پکر و ہیال۔ ہاں، البتہ رنگی شعر اوں پر بندگ بوتا، جنگی شعر اوں پر بندگ بوتا۔ چو تو پادل ءِ شاعری ءَ بوان، آ پکر، آ فلسفہ کہ ترا ملا پادل ءِ شاعری ءِ تہا رسی، منی ہیال ءَ ترا ہچ شاعر ءِ شاعری ءِ تہا نہ رسی۔ یا تو جام درک ءَ بوان، آئی ءَ ہم باز جوانیں شعر پر بستہ۔ نوں بلے پازل مئے دمگے مردمے۔ ما گیشتر پازل ونتا و اثر زرتا چہ پازلا۔ و ایشی ءَ ترا گوشاں کہ پازل ءِ شاعری ءِ تہا کہ آ فکر و فلسفہ ہستیں، من کوہنیں یا قدیمی یا کلاسیکل شاعرانی توکا چوشیں چیز نہ گنداں۔ آئی ءَ جنگی شعر اوں بستہ، رنگی شعرے اوں بستہ، بلے شاعرانہ اندازہ۔ آئی ءَ یعنی سردار و نواب و میر و معتبر نہ گلاتگاں۔ جاہے جاہے آئی ءَ لہتے ہبرانی ذکر کتہ، بلے شاعرانہ اندازہ۔ پازل ءِ شاعری الف ءَ بگر داں یا ءَ درا۔ پازل ءِ بازیں شعرے و چونی ءَ گار۔ اے درو سر و سندیں شعراں کہ مارا چہ ملا شے محمد ءِ دست ءَ کپتگاں۔ ملا شے محمد مند ءَ واجہ مہیر مردمے۔ واجہ بشیر احمد، سید ہاشمی، واجہ عبداللہ جان جمالدینی، اے مردم اشتہ چہ ملا شے محمد ءَ اے شعر اشکتگاں نا۔ و پدا واجہ بشیر احمد ءَ ہمشی شپ چراگ ءِ نام ءِ سرا اے چاپ کتگاں۔ بلے پازل ءِ شاعری ءِ توکا تو ترا شاعری گندگا کئے۔ چو ملا قاسم آئی ءِ برات بوتا، آئی ءَ ہم شاعری کتا۔ بلے ما آئی ءَ را پازل ءِ درور ءِ شاعری نہ لیکاں واجہ۔ شاعری کتا بے شک۔ نوں مئے کوہنیں شاعری، مئے قدیمی شاعری، پرچہ اے کلاسک ءِ لبز چو برے برے مردم ایشی دگہ وڑا کارمرز کناں۔ کلاسک ءِ مانا معتبر یا مستندیں چیز۔ تہنا کوہنی ءِ مانا استعمال نہ بی۔ نایابی چیز۔ تو گوشے اے یک کلاسک چیزے، بزاں یہ معتبر چیزے یا مستند چیزے۔ بلے نوں گیش ہمے ہبر بزاں تو مردم گوشے کہ کوہنیں شاعری یا کلاسیکل شاعری گوشاں۔ نوں اگر تو کلاسیکل شاعری گوشے، قدیمی شاعری گوشے، کوہنیں شاعری گوشے، آئی ءِ توکا ہوں ترا شریں شاعری دستا کپی۔ و ما مہلوکا ہوں پازل ہما مردم ونتگ انت تو ما چیزے در برتا۔ سید ہاشمی بہ بی، آئی ءَ ہبر وت اعتراف کتا، گوشتا کہ پازل ءِ دیوان ہر وھد ءَ منی سرجاہ ءِ چیرا ایر انت۔ عطا ءَ اوں تو بچار، آ گیشتر چہ پازل ءَ متاثر انت۔ ہرچی کہ بلوچی ءِ شریں شریں شاعراں، آہاں چہ پازل ءَ مزنیں اثرے زرتا۔ و اے نیمگ ءَ مردم جام درک ہم ہرابیں شاعرے نہ بوتا، جوانیں شاعرے بوتا، شریں شعرے پر بستا، مست توکلے بوتا، بلے آئی ءِ گیشتر چو بزاں رنگی شاعری بوتگ نا۔ آئی ءَ سمو ءِ بارہ ءَ بازیں چیزے گوشتا۔ نوں ما چہ وتی کلاسیکل شاعری ءَ یا کوہنیں شاعری ءَ یا قدیمی شاعری ءَ ہم باز ایمنیں و دلجمیں کہ آئی ءَ یک مزنیں درجہ ای، یک مزنیں منصبے من بلوچی شاعری ءِ تہا است۔ واجہ، بلے مراگش ءَ ما گیشتر براہدار کنگ ءَ تئی اگاں غزلے، پرچہ کہ ما لوٹیں کہ مئے شرپداریں اشکنوک ہم تئی زبان ءَ تئی غزل ءَ اش بکننت۔ جی واجہ، تو مارا نوں چے اشکنائینے؟ اے یک منی پر بستگیں شعرے ہم دستا کپتا کہ مچکدگ مہرانی ویران۔ مچکدگ؟ مچکدگ مہرانی ویران، کست بستگ جمبرا۔ جن شموشیں کوش کشیت چو کہ آس و انگرا۔ ہست تیاب و نن تیارے، نن تلارے۔ ہست تیاب و نن تلارے، دستن رکیناں کجا۔ کس مبات اوژناگ شالا دیدگانی تئی زرا۔ کہ مرید ءِ درد ءَ ماریت، ہانی ءِ جستا بکنت۔ باز بزگ بوتگ بیران دست میریں چاکرا۔ ماند رتکگ میتگاں مئے مرچاں ہاریں لشکرے۔ رمبتگ ویلیں رمگ چوپا کہیری شنگرا۔ نہ کسی گیگان گپتگ، نہ دپیل وارتگ بشیر۔ نہ کسی گیگان گپتگ، نہ دپیل وارتگ بشیر۔ اسپ تازی چون بلیکاں من تنک مریں ہرا۔ باز خوبصورت، باز براہدار۔ جی شرپداراں، بشیر بیدار ءِ خوبصورتیں شاعری۔ واجہ، تئی شاعری ءِ بابت ءَ یک تنقیدے ای وڑ بی کہ انچو کہ نگدکار گوشن کہ تئی شاعری ہوشت ءِ شکاریں یا تئی موضوعات گیشتر ریپیٹیشن ایں، تو ای بابت ءَ اگن چیزے گوشے؟ واجہ، منی ہیالا اے مردم رد نہ گوشاں۔ منا وت برے برے من اے ہبر مارتا کہ من گوشے وتا وت پدا ریپیٹ کنگا ہاں۔ اے ہبر من وت مارتا، وت چارتا۔ و بازیں شاعراں، قلمکاراں، نبشتہ کاراں گوں اے جنجال بوتا۔ و منی ہیالا اے مردم کہ اے وڑا گپاں ہاں، اے رد نہ گوشاں اے گپا۔ منی شاعری توکا گوشے منا، من پدا وتا گوشے ریپیٹ کنگا ہاں۔ ما اے ہبر وت مارتا۔ واجہ تو مروچیگیں دور ءِ شاعراں چے وڑ سرپد بے، آہاں چے تو صلاح دیے، آہانی بابت ءَ چے تجزیہ کنے؟ واجہ من چہ مرچیگیں نوکیں دور ءِ شاعری ءَ دلپروش نہ آں۔ بازیں ورنائی ءَ گوشے مئے شاعری دیما برتگ۔ مثال ءَ منیر مومن ایں، مبارک قاضی ایں، منظور بسمل ایں۔ دگہ یک ورناہے کہ من ایشی ءِ شعراں سک واناں و من سک اثرمند آں، ایشی نام خالق ارمان۔ مردمے مئے دمگ ءِ، بلے مروچاں بحرینا ایں، وتی لاپ ءِ شوہازا۔ نوں من کہ اے مردمانی شاعری ءَ واناں، من چہ بلوچی ءِ باندات ءَ دلپروش نہ آں۔ و اشانی شاعری ءِ تہا یک لبزے ہست، جدت نہ، بزاں نوک رنگی نہ، یک نوک رنگی ہست۔ بلے بزاں چو برے برے اشانی توکا لہتے مردم گوشے چو بازیں چیزاں لگتمال کناں۔ بلوچی ءَ گوشاں شالا کہ پوشے شالکا مشموش۔ یعنی وتی ہما کہ تئی زبان ءِ رنگ ایں، ہمائی ءِ تب ایں، آئی ءِ میل ایں، آئی ءَ کہ استیں تو ڈالچار مکن۔ تو اردو بوان، انگریزی بوان، پارسی بوان، عربی بوان، بلے وتا آہانی رنگ ءَ مرج۔ بلوچی ءِ ہما زبان ءِ تہا کہ تو شاعری کنگا ئے یا ہما زبان ءَ کہ تو ہمگرنچ ئے، آئی ءِ تب و میل ءَ کہ استیں ڈالچار مکن۔ البت من اے ہبر ءَ گوشگ لوٹاں، اے ورناہانی شاعری کہ من ونتگ و وانگا ہاں، من چہ بلوچی ءِ باندات ءَ بزاں سک امیدوار آں کہ مئے شاعری پشتا روگا نہ انت، دیما روگا انت۔ واجہ گپ مجلس دیما روگا انت، بلے وہد مارا موہ نہ داں، بلے ما گڈی جست ءَ ترا بکنیں۔ مئے گڈی جست، واجہ بشیر بیدار گوں تو اشیں، بلوچی گشندہانی بابت ءَ تو مجموعی طور ءَ اشانی بابت ءَ چے ہیال کنے؟ پرچہ کہ شمئے شاعری ءَ اگاں خوبصورت و براہدار کنگا ہاں، گشندہانی کرد ہم ستا کرزی کہ آ یک شریں ترنم ءِ کمپوزیشن دیاں، وتی وشیں آواز ءَ گوں ہیال و لیکہ ءَ لس مردم ءَ سر کناں۔ مئے گشندہانی بابت ءَ مئے گڈی جست ءِ جواب ءَ واجہ بدے۔ واجہ چونائی ءَ ساز، زیمل، اے و شاعری ءِ ارواہ انت نا۔ شاعری بے سازا و بے زیملا دیمروی نہ کن۔ نوں منا چہ پہلوانانی، گشندہانی و انچیں یک دراجیں لڑے کہ تو چہ کوہنیناں بکپ، نوکیناں درا سک بازاں۔ ملا پازل ءَ پہلوان ربداد ءِ ذکر کتا۔ پہلوان رمی بوتا، پہلوان سالمی من وت دیتا۔ او انوگی مئے نوکیں ہرچی کہ گشندہ آں، جی واجہ۔ سبزل سامگی، نور محمد نورل او عارف بلوچ، دگہ ورنائی ہستیں، خیر جان باکری، اے مردمانی وجہ گٹ منا سک وش بی۔ ما ہر وہدا اشانی کہ ہستیں گٹا گوش داراں۔ سبزل و خیر چریشاں درستاں پیسرتریں و سینئرتریں۔ مئے شعر اول اول و سبزلا جتگاں، واجہ گوشتگاں۔ در اول من وتی گپ ءَ جناں، بلے نور محمد نورل، سبزل سامگی، استاد عارف، نور خان بیچارہ وشیں گشندہ یا، بلے آئی عمر ءَ وپا نہ کو۔ او خیر جان باکری باز وش گٹیں مردمے، شی گٹ سک وشیں۔ اے ورناہانی گٹ، اے نوکیں مردمانی آواز ہم مارا وش بی۔ جی۔ باز وش، واجہ تئی لک منت کہ تو مئے مراگش برہدار کو، وتی دریں ہیال، اللہ ترا عمر بدنت و بلوچی شاعری ءَ تو گیش زیبا و خوبصورت بکنے۔ باز منتوار۔ شرپداراں، گلگدار مراگش ءَ شمئے مہماندار زاہد دشتی چہ موکل لوٹیت، بلے واجہ وتی یک شعرے، نظمے یا دستونکے گوشیت۔ دور سکی ءِ کیت و گوزیت۔ پہ واریا کے گار بی، زاناں کہ تو بے حاجت ئے۔ مارا بلے بے تو نہ بیت۔ ترانگ تئی مرچاں دلا چو بے دمیں مارا دجیت۔ آسان بیت سکرات منی، سہتے بیا ساہوں سدیت۔ دل ماں بہار ءِ موسما حیراناں پرچا گیمریت۔ دور سکی ءَ کئیت ءُ گوزی، دور سکی ءَ کئیت ءُ گوزی، پہ واریا کئے گار بی، پہ واریا کئے گار بی، دور سکی ءَ کئیت ءُ گوزی۔